الذين يتبعون الرسول النبي الامي اهي ماڻهو جيڪي نبي امي جا پيروڪار آهن. الله ٿو فرمائي الذي يجدونه مڪتوبا عندهم في التوراة والانجيل. محبت وارا آهن، جيڪي توريت به کولين، زبور به کولين ته توريت زبور ۾ به منهنجي نبيء جو ذڪر لکيل ڏسندا آهن. سبحان الله. ان ۾ الله ٿو فرمائي محبت رکڻ وارا توريت زبور کولين نه ته ان ۾ به مديني واري سائين جو شان ڏسندا آهن. ماڻهو سائين قرآن پڙهن تڏهن به محبوب جو شان نظر نٿو اچي. وڏي ڳالهه آهي نه ته نبي اسان جهڙو. پر الله ٿو فرمائي مؤمن ٻانها توريت پڙهن، زبور پڙهن تڏهن به انهن کي مديني واري سائين جو شان نظر ايندو. دنيا جي هر شيء ۾ نور محمدي ايمان واري کي نظر ايندو آ. محبوبن ڪريمن جو ذڪر، شان، مان، مرتبو، مقام انهن کي ملندو جيڪي سائين سان دل لائڻ وارا هوندا، جيڪي محبوب سان حب رکڻ وارا هوندا، ڀلي آسماني صحيفا هجن، آسمان مان نازل ٿيڻ وارا بارش جا قطرا هجن، رب جي گهلايل هوا هجي، الله جا پوکيل ساوا وڻ هجن، ڀلي کڻي فصل هجن، دنيا جو هر ذرو ذرو ايمان وارن کي محبوب جي محبت ڏي سڏيندو آ. سبحان الله محبت وارو ٿي تون به ادا حب وارو ٿي ان نبي جي تعظيم ڪرڻ وارو ٿي ان نبي لڄپال سان لئون لائڻ وارو ٿي منهنجي محبوب مصطفيٰ ڪريم سان جنهن کي جيتري محبت هوندي جيترو جيتري چاهت رکندو ان جي مٿان الله جي مهرباني جا اوڏا وڏا در کلندا آهن. چوين ٿو ته سائين دانهون ٿو ڪرين، هيئن ٿي ويو، هيء پريشاني اچي وئي، هي ڏک آ، هي غم آ، هي درد آ. پنهنجي طبيعت ڏي ٿورو غور ڪر، اهي پريشانيون ائين نه اينديون هن، رب جو نظام جڙيل آ، الله جي هڪڙي تخليق ٿيل آ، ان مطابق توکي هلڻو آ ۽ اها تخليق الله جو نظام اهو آ. جو جو تنهنجي دل هر وقت مديني واري سائينء ڏي مائل هجي. تنهنجي دل ۾ محبوب جي محبت اجاگر هجي. بس پوء جي سينو تنهنجو محبوب جي حب وارو آ، دعا جي لا هٿ کڻندي رب تنهنجي هر دعا قبول فرمائي ڇڏيندو. وري چئو سبحان الله. منهنجي مرشد دلبر سائين جو نئون شعر آهي. سائين جن فرمائن ٿا سبحان الله. دل دل روح ۾ رڳو بس هڪ يار ٿو وسي. چئو سبحان الله. دل روح ۾ رڳو بس هڪ يار ٿو وسي. راضي رهي اهو شل. دنيا رسي ڀل رسي، راضي رهي اهو شل، دنيا ڀلي رسي. ان جي غلامي جو مون پاتو آهي پٽو، مرندي تائين نه لاهيان. لڱ تان اهو لٽو محبوب جي ملڻ جو ڏس پنڌ ڪو ڪري محبوب جي ملڻ جو ڏس پنڌ ڪو ڏسي هيء جان آهي هڪڙي جيڪر هجن هزار. دل کولي چئو سبحان الله. گهوريو مٿن پيو گهوريان هر ساهه بار بار. هيء جان آهي هڪڙي، جيڪر هجن هزار. گهوريو پيو پيو گهوريان، هر ساهه بار بار. ڪرندي سندن قدم ۾، بغدار پيو ڏسي. الله وارن جون خواهشون به عجيب هن. يار جي قدمن تي گهور ٿيان محبوب ڏسي ته منهنجو عاشق پروانو قربان پيو ٿئي. هاء ڪرندي سدن قدم ۾ پڳدار پيو ڏسي. سارو وجود سڪ ۾ واندو نه وار وار. هي دلبر سائين سندن جي ٻانهيء جو ٻار آ. اکڙين جو مينهن محبت محبوب لئي وسي. اکڙين جو مينهن محبت محبوب لئي وسي. بس اڄوڪي تقرير جو اهو توهان کي سبق آ. دل روح ۾ رڳو بس هڪ يار ٿو وسي. راضي رهي اهو شل دنيا ڀلي رسي. وري چئو سبحان الله. ڪيئن چئو آهون ڪري آهون ۽ دانهون آڌي سڏڪا صبح سوير من ڪو ڪرم من ڪو ڪري ڪرم جو ڀورل ڀلائي ڀير من دانهن درد واري دلدار وٽ رسي. منهنجي پير جي شاعري تان قربان وڃان. هي من ڪو من دانهن درد واري دلدار وٽ رسي. اسان جو ڪم آ صبح جو شام جو آه دانهن ڪيون يار کي پڪاريون ڪا ته دانهن وڃي مديني پهچندي نه. ها با. ڪا ته دانهن رسندي نه. اي ٻه سال ٿي ويا ٻه سال. گهڻا؟ ٻه سال ٿي ويا ته مديني شريف ۾ اهو ڪرونا جي ڪري وبا جي ڪري سائين منهنجا در بند ڪيو ويٺا هيا ۽ محبوبن ڪريمن صلي الله عليه واٰله وسلم جي حرم نبوي مسجد الحرام ۾ هي جي ايس او پيز وارا جيڪي ڪونهن ڪي اسٽيڪر لڳل هوندا آهن. اسٽيڪر لڳل هوندا آهن اهي لڳا پيا هيا ماڻهن کي چون پيا ته فاصلو رکو ڪعبي جي آڏو سائين منهنجا ڪٽهڙا ڏنا پيا هيا چون پيا ته ڪير به هيڏي نه اچي عمرا به بند سائين جن شعر ٺاهيو خدا جو قسم آهي اهو شعر ٺهيو اڄ رات اتان نيوز هلي سائين منهنجا ايس او پيز ختم ٿي ويو ڪعبي جو ڪٽهڙو ختم ٿي ويو عاشقن جي لاء ڪعبو کلي ويو مسجد نبوي کلي ويو وري چئو سبحان الله اڃا زور سان چئو سبحان الله توهان درود پڙهو ته مان اهو شعر ڳوليان اڄ توهان کي ٻڌايان ٿو پڙهو صلي الله عليڪ يا درود پڙهو صلي الله عليڪ يا رسول الله. پڙهو پڙهو درود پڙهو مان ڳولي وٺان شعر هاء هاء.